أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآله. السلام عليكم ورحمة الله وبركاته. خوب هستید همه شما دوستان و عزیزان؟ خوب هم متشکرم. شب همه دوستان بخیر؟ انشاءالله. بله، امیدوار هستم دوستان امروز بله روز خوبی داشتید. بله، من امیدوار هستم شما دوستان امروز روز خوبی گذراندید. بله، یک روز خوبی و پر از نعمت ها گذراندید. بله، و امیدوار هستم انشاءالله همه روزهایتون خوب باشد. انشاءالله وقت خوبی و زندگی آرامی و پر از برکت داشته باشید. بله دوستان، نگاه کنید، امیدوار هستم دوستان امروز بله که روز خوبی بله گذاشتی. بله بله، امیدوار هستم بله که دوستان امروز بله یک روز خیلی خوبی بله امیدوار هستم دوستان امروز یک روز خیلی خوبی پشت سر گذاشتید. پشت سر گذاشتید یعنی بله یا گذاشته باشید. پشت سر گذاشته باشید یعنی چی دوستان؟ امیدوار هستم یعنی امید ہے کہ دوستان امروز یک روز خیلی خوبی پشت سر گذاشتید، پیچھے چھوڑا، ایک اچھا دن پیچھے چھوڑا ہوگا، متوجہ؟ یعنی یک روز خیلی خوب گذاشتی باشید، یک روز خوب گذاشتے باشید، یعنی امید ہے کہ آپ لوگوں نے آج بہت اچھا دن پیچھے گزارا ہوگا، متوجہ؟ امیدوار بنے، دعا گو ہستم خدا ہمیں یہ روزہ شما بلے دیگے ہمیں دور خوش و خرم باشید انشاءاللہ. سلام. ما این شب چه میخوانیم دوستان؟ ما این شب کتاب کار میخوانیم. بله. شفا بدور. سلام. خوب هستی شما؟ علیکم السلام. خوبم. شما خوبی؟ خوبم. متشکرم. خانواده شما چه خبر؟ من خوب هستم. آنا خوبم. خوش میگذرد؟ بله خوش میگذرد. خسته که نشدید؟ نه خسته نشدی؟ سلامت باشی. بله سلام، خسته نباشی. خب بله دیگه انشاءالله دوستان من چه بپرسم شما چه چیزهایی خوردید دیگه؟ من نمیپرسم از شما دوستان چه چیزهایی خوردید. بله انشاءالله خود از یاد بده انشاءالله. خب بله فرهنگی و خانوم سلام، خوب هستی شما؟ وعلیکم السلام آقا، من خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ آنها خوبند. خانواده شما چه خبر آقا؟ آنها خوبند. خوش میگذرد؟ بله آقا. شما بفرمایید. خوش میگذرد. ما این شب چه میخوانیم؟ این شب کتاب کار میخوانم. بله جمله بسازید. خوشبختی. دوستان خوشبختی. نگاه میکنید دوستان؟ بله آقا. بله خوشبختی. یک جمله بسازیم. خوشبختی یعنی سعادت، سعادت، خوش نصیبی. متوجه هستی دوستان؟ بله دوستان. انجام بله آدم. بخوانید دوستان دستورات. دستورات. اسلام. اسلام. بله دستورات اسلام. بله برخورد کرد.
برخورد کرد برخورد کرد دیگه چی آقای کلدیپ سی برخورد کرد بعد از برخورد کرد چیه فرمایید زندگی بهتر بله زندگی بهتر بعد از این چیه زندگی بهتر وہ دستورات کے بعد دستورات انجام ہے نا دستورات انجام ہے بلے بلے برخورد کر زندگی میں ایک چہارم اہل بلے ایک چہارم اہل ایک چہارم اہل جملے کو سیشی بلے دستورات انجام جو متعلق سے دوستان ایک چہارم اہل فرمائیں وعلیکم السلام آقا من خوبم و شما خوبی؟ خوبم متشکرم خانواده شما چه خبر؟ خوشبختی بله خوشبختی بله این خوشبختی ما است که شما شما استاد ما نایم شما دیگه بزرگواری فرمودید بله این خوشبختی ما است که شما بله من شاگردی مثل شما دوستان دارم بله من شاگردانی مثل شما دارم متوجه هستید دوستان یعنی من خوشبختی این خوشبختی من است این خوشبختی من است که من شاگردانی مثل شما دوستان دارم یعنی اسلام برای خوشبختی انسان هست دستورات اسلام برای خوشبختی انسان هست خب شما بفرمایید بلے آقا ایک جملے میں ساتھ دستورات دستور کی جمع ہے کام ہو جس میں یہ کیجئے یہ نہ کیجئے یہ کیجئے دین کہتا ہے یہ کیجئے یہ نہ کیجئے چوری مت کیجئے نیکی کیجئے اچھا ما باید دستور اسلام را انجام دے ما باید دستورات اسلام را انجام دستورات قرآن را انجام بده من برای ما واجب است که تمام دستورات دین اسلام انجام بده برای ما واجب ضروری است لازم است که دستورات اسلام را انجام بدهیم شما بفرمایید برخورد کار این جمله بسازید الان آقای من تمام برخورد کر یعنی ملنا ٹکرانے کے معنی میں بھی آتا ہے اس راستے میں میں اسے ٹکرا گیا تم سے ملا برخورد کر ماں محبا ہمیں ماں باید با دکران با خوشبوئی برخورد نہ کر باید برخورد کر بھلے او همیشه با دیگران با لبخند برخورد کرد و پذیرایی می کرد همیشه اگر آیا تو کرد نہیں ہوگا می کرد ہوگا پھر بلے دوستان با من با خوشبوئی برخورد کرد دوستان با من با خوشبوئی برخورد کرد میرے فرینڈ نے میرے ساتھ میری فرینڈ نے میرے ساتھ خوش اخلاقی سے پیش آئی برخورد کرنے کے معنی پیش آنا بھی ہے ملنا بھی ہے متوجہ ہستی زندگی بہتر آیش پہ زندگی بہتر فرمائیے جملے پہ سازی دستور اسلام بلے دستورات اسلام میخانی دستور اول چھے پود انجا کے ذکر کردن دستور اول چھے پود انجا در کتاب دا ذکر کردن بے فرمائیے جملہ دستور اول چھے پود در علمت ہمیں یہ کار آئیے ماں باب بسم اللہ آبا سنیم بلے آخر زندگی بہتر آبا دستورات اسلام برائے زندگی بہتر گزارا بہتر انسان بلے دستورات اسلام برائے بلے زندگی بہتر انسان بہتر انسان بلے یا بہت آئیت کمائن دوری پہ گی اگر ما بر دستورات اسلام عمل کنیم یہ زندگی بہتر بہتر داشت باشیم
انشاءاللہ بھلے بھلے آغا یا خواہم داشت، خواہم داشت رکھیں گے مستقبل، خواہم داشت اگر ماں بر دستورات اسلام عمل کنیم یہ زندگی بہتر خواہیم داشت انشاءاللہ خواہم داشت بل یہ چہاروں اہل، یہ چہاروں اہل خوب شما سے ہے رس حسن یہ جملے بے سازی سوسن سے رہا یہ چہاروں اہل آیا شمامی دونی کے یک چہاروں میں مردم جہان اہل چین ہستن بلے نم خوبے آیا شمامی دانی یک چہاروں میں مردم جہان اہل چین ہستن بلے آیا یہ جملے پرسیشی بنانا تھا نا بلے بلے ایک جملے پرسیشی ساکتے شو نا بلے آیا شما آیا شمانا جہاں یک چہاروں میں یک چہاروں میں مردم جہان اہل چین ہستن بھلے یک چار میں مردوں میں جہان اہلے چھین آن بھلے پی وستے دعا رہی سے پی وستے ہمیشہ پی وستے دعا مادرہ پی وستے پرائے من دعا می کنار بھلے یا پیانوار ماں پی وستے پرائے ہمیں یہ ماں دعا می کر دعا می کر بھلے سید اللہ خانی خانوں سید اللہ خانی خانوں بھوری یعنی بچنا زش یعنی برا بفت مائے ماں باید اذکار آئیے زش دوری کو نہیں بھلے ماں باید اذکار آئیے زش دوری کو نہیں اذکار آئیے زش دوری کو نہیں ماں باید از انسان ہاں کے کار بد و زشت انجام می دہن دوری کو نہیں بھلے یا بھلی دوستاں ہمیشے اذکار آئیے ماں دوری بھی کنا اذکار آئیے ماں حفیظے مریضے کی صاحب اذکار آئیے ماں دوستا ہمیشہ اذکار آئیے ماں دوری بھی کنا تو بلے بلے آئے ماں خان کی بروری ماں ماں نا من از مردم زشت دوری کنم دوری می کنم بلے من از مردم یم بلے انسان های زشت دوری می کنم من از انسان های زشت دوری می کنم خب حفیظه رویش ساخته فعل امر چیست رویش ساختنه فعل امر چیست بلے آگا بے بے اضافه بے میں اضافی یہ گنہ مزارے ہیں میشے میشے عمر مفرد شناس نہیں ہے وہ عمر جام عمر مفرد کی اضافی ہے یہ دال میشے عمر جام نکامی کنی عمر مفرد مسلح عمر مفرد یعنی مسلح بے نشین بے نشین بے نشین بے نشین وار پلس یہ دال بلے بے نشینید متوجہ سی بے نشینید متوجہ سی برائے احرام چکاری کنیم لطفاً بے نشینید خارج می کنام بے نشینید متوجہ سی بلے تمرین اول بلے بعد ازین چیئے خیلی خوب ہمیں دوسرا متوجہ سی دیا نا بعضی از دوستان شاید خیلی مشغول هستن در خانه در های خانه کل روز کتبال دیشا و امروز کل روز مصروف و مشغول هستن و جاهایی که امروز نرفتن الان می روند در شب می روند خانه هایی که ولی نرفتن الان می روند ولی بلے دختر ہا و خانم ہا کل روز در خانه هستن که کسی بے آیات بے او بے قرآنن بلے و در شب خودشون می روان دن بھر کھلاتی ہیں پھر رات کو نکلتی ہیں متوجہ سی دوستان بلے آگا خیلی خوب بلے دیگے خوب جملے بے سادی جم جائے کنید یہ کی آخرین فاطمہ سالاب خوب حسی شما نیستن آخرین فاطمہ آئیشے ہنگام ورود استاد بے احترام او از جائتان بلند شبیر فیلے آمدے یعنی ہنگام ورود استاد استاد کے انٹر ہوتے وقت بے احترام او ان کے احترام میں از جائتان اپنی جگہ سے آپ بلند شبیر آپ یہ کھڑے ہوئیے بے فرمائید وارش جدن ہنگام وارش جدن استاد
हंगामे वाले के पिदर हंगामे गुरु दे उस्ताद की जगह कर देंगे पिदारेतान माने हंगामे हंगामे गुरु दे पिदारेतान अपने पाप के एंटर होते वक्त पैतरा में हूं अज जायदान बुलंद शरीर पैतरा में हूं अज जायदान बुलंद शरीर अजरबतुल बेस्तीद खड़े हुई है भले बुलंद शरीर या बेस्तीद सेम माना है भले अजरबतुल की है यानी अपनी जगह पर खड़े हो जाओ इस्तादान यानी खड़ा होना बेस्तीद खड़े हो जाओ हो फराती बानूम जमान भले आगा जमाने जमाने वरूद उस्ताद उस्ताद के एंटर होते वक्त उस्ताद बेहतरामी जायदान देखिए मैंने कितने चालाकी कितना समझदारी से तीर बनाए हैं भले कहां कहां बदल करना है भले भले आगा फेले को बाब खालिफ कलमे कलमे हाई के वो वर्ड्स के जो जीरे आनात वो वर्ड्स के जिनके वो कलमे जिनके नीचे खत कशीदे शुदे लाइन खींची हुई है वो वर्ड्स के जिनके नीचे लाइन खींची हुई है उनके मुखालिफ से जुमले जदीद बेनवी से एक नया जुमला बनाइए खूब हफीजे निजाफत मुखालिफ निजाफत चीज कसाफत आसान कसाफत कसाफत एक जुमले बेसाजी इंसान बायर दर कसाफत दर कसाफत पे महले जिंदगी खुद दूरी को ना मसलन या मसलन इंसान बायर अस कसाफत दूरी को ना मसलन बले आगा खूब फरीदे बाब हमी से मुखालिफ हमी से हरगिज या हिजवाब हरगिज या हिजवाब जुमले बेसाजी मां बायर के शुक्र गुजार ने मत है खुदा बासीम मां हिजवाब बले शुक्र गुजार की जगह क्या है नीचे के सवालों के जवाब दीजिए खूब आगे इरफान है इधर दस्तूरात इस्लाम बराए चीज दस्तूरात दीन इस्लाम बराए सआदत इंसान सआदत या खुशबख्ती जिंदगी बेहतर इंसान भले खुशबख्ती व जिंदगी बेहतर इंसान इशरत सैयद सलाम खूब हासी शुमा बराए खुद चेगुने दोस्ती रा इंतखाब मिकुनीद आप अपने लिए किस तरीके की फ्रेंड चूज करती हैं मन बराए खुद ये दोस्ते खूबी इंतखाब दोस्तान खूबी इंतखाब किस तरह जहरा खूब हासी शुमा सलाम आगा वालेकुम खैली खस्ते शुदी इन कदर ज्याद खुर्दी के खस्ते शुदी जरा हर्फ भी जनी खैली खूब वाले माँ आज के कसानी तशक्कुर मी कुनी माँ आज के कसानी तशक्कुर मी कुनी बेगीत माँ आज नेमत आई खुदावन माँ आज नेमत आई खुदावन तशक्कुर मी कुनी वाले आवाज कुलदीप सिंह दर मोरी दो मोरी दो मोरद दिलाइए अज़द सुरात इस्लाम दरबारे खुशबख्ती इंसान इंसान की खुशबख्ती और खुश नसीबी के बारे में इस्लाम के दो अहकाम बताइए हमें इसके बायर बाजरान व खुशरूही बरखुर्द को नीम पैर फरागिरी इल्म दानिश तलाश को नीद दिगर नीज के फरागिरी आन तश्वीक को नीद बले बले या मेरी मन दो दो फकत दुआ में कुल जी सिंह फकत बले अगर हमेशा बन नामे खुदा का कारारा आगाज कुनीम या मसला इन रब या मुझीम और बेदीगरान हम आमोजिश सहीम दूसरों को भी सिखाएं बले अगर हम माना ये बाजी आए जीर रबी नबी सीध एक्वल माना सोसन सहरा दूरी कर दान
پرہیز کردن بھلے پرہیز کردن اجتناب کردن پرہیز کردن اجتناب کردن بھلے اجتناب اجتناب یعنی بچنا اور پرہیز کردن پرہیز کردن پرہیز کردن مین ویسی دوستان یا نا بھلے آغا پراگیری شما پہ فرمائی سید اللہ خانی پراگیری یاد گرفتن یاد گرفتن یا یادگیری یادگیری سیکھنا بھلے بھلے تلاش آموختن رئیسے تلاش کردن یعنی کوشش کردن تلاش کردن یعنی کوشش کردن بھلے تلاش کردن یعنی کوشش کردن سوچ کے ماں پہ فرمائی شفا بطول پی واسطے ہم مانا یہ پی واسطے ہم مانا یہ پی واسطے ہمیشہ خوب شما پہ فرمائی طاہر کاظمی ہم مانا یہ خوشبختی خوشبختی ہم مانا یہ خوشبختی میشے سعادت نبی شدید ہمیں یہ دوستان بھلے خوشبخت بودن یا خوشبختی خوشبختی کے معنی ہے خوشبخت بودن بھلے سعادت جملے آئے زیرہ نیچے کے جملوں کو بے جملے عمری تبدیل کنید عمر میں بدلنا ہے زیرہ خورخان دورانی شما نماز می خانید تبدیل کنید بے عمر شما نماز می خانید مضارع امر تبدیل کنید بے خوانی شما نماز بے خوانی بے خوانی بر آفرین فاطمه سلام خوب هستی شما خوب باشید خوب عائشه شما بھی فرمائید ولی آفرین فاطمه خوب هستی شما و علیکم السلام بفرمایید تبدیل کنید جمله امری دخترم هر روز یک ساعت ورزش میکنند میری بیٹی روزانه یک گھنٹه ورزش کرتی ہے تبدیل کنی نہیں دخترم ہر روز ایک ساتھ ورزش کن ورزش کن مگر یہاں پہ کیوں کرنا پڑے گا آپ کو ایسے کر کے جیسے اپنی بیٹی کو مخاطب ہو کے کہہ رہے ہیں دخترم میری بیٹی ہر روز ایک ساتھ ورزش کن روزانہ ایک گھنٹے ورزش کرو عائشہ شما زبان فارسی را یاد گرفتید آپ نے فارسی لینگویج سیکھی بھلے شما زبان فارسی را یاد بگیر جمع ہو تو یاد بگیرید متوجہ ہستی دوستان ہست خوب شما آوی امان خان تو از جایت بلند نہ شدی آپ اپنی جگہ سے کھڑے نہیں ہوئے تو از جایت بلند شو از جایت بلند شو تو از جایت بلند شد شو بشو امر منفی ابھی ہم نے سکھایا نہیں ہے اس لیے میں اس لیے نہیں کرانا چاہ رہا ایسے ہو سکتا تھا بس بے کی جگہ نہیں ملانا جدول زیرہ کامل کنید مزدہ امر مفرد امر جام خوب شما پہ فرمائی حضرہ بطول در آوردان امر مفرد اگر در بیاور بھلے در بیاور در بیاورید در بیاور در بیاورید فہدی بخانون آمدان فیل امر چھے میشے بیا بیایید بیا بیایید خوب حفیظ بودن امر مفرد بودن باش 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 باشید باش باشید خوب فریضے شما بھی فرمائید برداشتن بردار کتاب را بردار بردار اٹھالو برداری جس میں بے آلریڈی ویسے ہی ہے بر بر اس میں نہیں لگتا بے بردارید بردار بردارید ساختن شما بھی فرمائید آبا یہ رفعان ہے در پہلے آپ روپے ساختن بساز بناؤ بسازید بنائیے بے سازید متوجہ ہے دوستان بے ساز بے سازید شما پہ فرمائی کسا نویستن بے نویز بے نویز بے نویز بے
خواجش بودی دوستان؟ بله. بله نویس به نویسید. همه دوستان متوجه شدید یا نه؟ بله آقا. خیلی خوب. به نویسید. خوب شما بفرمایید. بعد از شما بله آقای کلدیپ سینگ جمع کردن. جمع کنید. بله جمع کنید. بله جمع کنید. بکن. بله صدا زدن بعد از شما کیه؟ بله بعد از شما آقای کلدیپ سینگ سوسن زهرا صدا بزنید. بله بعد از شما سید لکانی خانوم آموزید. قرآن رب آموزید. قرآن سیکھو و به دیگران آموزش دهید و دوسروں کو سکھاؤ. خوب شما بفرمایید رئیسه داشتن امر چه میشه؟ بله بہت صحیح انہوں نے صحیح کیا ہے. شما بفرمایید شیفا بدول داشتن داشته باش. بتایا تھا کل رئیس نے آپ نے کتنی بار بتایا تھا کہ داشتن اور بودن کی ہر چیز الگ ہی ہے. بله داشته باشید. متوجه شدی دوستان؟ مرتب کنید. خوب برای دوستان کنید. انتخاب برای خود دوستان خوب انتخاب کنید. انتخاب زهرا خان دورانی فردان پیشاز را دستایتان قضا بشوید. بله زهرا خان دورانی بله پیش از خوردن غذا دستایتان را بشویید. بله پیش از خوردن غذا دستایتان را بشویید. کھانا کھانے سے پہلے اپنے ہاتھ دھوئیے. متوجہ ہیں دوستان یا نہ؟ ہمیں یہ دوستان انجا متوجہ ہستید؟ خیلی خوب شما بفرمایید بعد از زهرا خان دورانی. خوب عائشه آفرین فاطمه منظم همیشه مرتب و باشید فرزندانم. آفرین فاطمه مرتب کنید. فرزندم نہیں ہے فرزندانم میرے بچوں فرزند آپ بلے آپ ایک بچے نہیں کئی بچوں کی ماں ہیں آپ مثلا فرزندانم میرے بچوں ہمیشہ منظم مرتب کنید. منظم باشید. بلے آئیتے پرہیز اسراف از نان کنید و آب. بلے از اسراف آب و نان از اسراف نان و آب پرہیز کنید. از اسراف آب و نان پرہیز کنید. متوجہ ہے دوستان یا نہ؟ خوب آقای امان خان تصحیح کنید کریکٹ کیجئے. حدود یک چہار مردم جہان درچین زندگی میں کنن تصحیح کنید. اشتباہ کجاست؟ مردم جہان مردم نہیں مردم ہے یک چہاروں میں اشتباہ انجاست یدودی چاروں میں مردم جہان درچین تقریباً ون فورت دنیا کے لوگ زندگی میں رہتے ہیں چوتھائی لوگ چین میں رہتے ہیں. تو حضرہ بطول دارندار چند فرمانے کوتا و اسلامی روایات وجود دارت. میں نے لکھا تھا پتہ نہیں صحیح ہوگا. تو بے فرمانی درس چند روایات و فرمان کوتا اسلامی وجود دارد نا دارندار چند فرمان اسلامی کوتا و روایات چند فرمان اسلامی چند فرمان
اسلامی کوتا پر ویات اسلامی چند پرمانے اسلامی چند پرمانے اسلامی و روایات کوتا درست ہے روایات کوتا دارند وجود دارد وجود دارد دارند چند پرمانے اسلامی یا بیگی در چرمان کوتاہ اسلامی نم ہوگے واو ہٹانا ہے بس یہاں سے صحیح ہے بس یہ بھی صحیح ہے بس واو ہٹا دیجئے گا دارند چند پرمانے کوتاہ اسلامی و روایات وجود دارد لطفاً لبخان شما فرادی با خانوم لطفاً لبخان با نگران بر خود کنید لطفاً با لبخان لطفاً با لبخان با دیگران نه بی دیگران بی دیگران نه با دیگران نه بی دیگران خوبه لطفاً با لبخان بی دیگران بر خود کنید خب بعد از خان حفیظه پس از خوردن غذا می جواب بزنید خوردن غذا بله پس کس کا مائک ڈسٹرب کر رہا ہے یہ پس از خوردن غذا می جواب بزنید کھانا کھانے کے بعد برش کیجئے متوجہ شدی دوستان بله فریدے بن مضارع مصدر ہے زیر رب نویسید بن مضارع داشتن کا داشتے باش بلند شدن کسا بلند شدن بونه مزاری شو بلند شو بلند شو بعد از کسا آقای کلدیپ سنگھ بفرمائی بونه مزاری خان بله نگاه کنید خاندان بنه مضارع میشه خان بنه مضارع میشه خان بله بعد از شما آقای کلدیپ سنگھ سوسن زهرا گفتن بنه مضارع گو بله بنه مضارع سید اللہ خان گفتن بنه مضارع چه میشه بنویسید نیا ہے آپ لوگوں کے لیے دوس بله بے دوس سیو سلو و بے دوسید دوز بنا کسی دوستان دوز دوستان کا بنے مدارے دوز دوز بلے رائن سے پختن کا فاز بے پازید شبا بدل توزی داران بنے مدارے چھے میشے نا بنے مدارے دے توزی دے امر بنائیں گے تو ہو جائے گا بے دے شستان کا ایک آدمی بنے مدارے چھے میشے بے شوید ان بنے مزارے آست بلے حرف اضافی مصدر ہائی زیر رب نویسی نیچے کے جو مصدر ہیں ان کا حرف بے ہو سلام کنید بلے بے آئیتا ہے اس کے ساتھ سلام کردن کے ساتھ بے تشکر کردن کے ساتھ سہرہ خان مرانی آز دوری کردن از گناہ دوری کنید بلے با خوشروی برخورد کنید آشنا با آن آشنا شدم با او ملاقات کردم متوجہ کنید درس تمام جو دوستان خوب متن بلے دستور ہے اسلام دستور ہے اسلام خوب شما بخانی سوسن زہرا بلے آغا بسم اللہ الرحمن الرحیم حدود یک سیوم مردم جہان مسلمان اند تقریباً ایک تہائی دنیا کے لوگ مسلمان ہیں و کتاب آسمانی آنہا قرآن است اور ان کی آسمانی کتاب قرآن ہے در دین اسلام دستور ہے یہ گوناگون دین اسلام میں بہت سے دستور قاعدے قانون الگ الگ طرح بختی و زندگی بہتر انسان ہاں وجود دارد خوشبختی اور انسانوں کی بہتر زندگی اور کامیابی کے لیے موجود ہیں در این درس با چند فرمان کوتا کے در قرآن و روایات اسلامی وجود دارد اس درس میں کچھ چھوٹے حکم
فرمان کے جو قرآن اور روایات میں موجود ہیں آشنا میں شویم جانیں گے. ہمیشہ با نام خدا کار ہارا آغاز کنید, ہمیشہ خدا کے نام سے اپنے کام کو شروع کرو. اپنا کام کا معنی نہیں ہے, کاموں کو شروع کرو. بے بخشید آغا, کام شروع کرو. ہنگام ملاقات با دیگران با آنہا سلام کنید, دوسروں سے ملتے وقت انہیں سلام کرو. با لبخن با دیگران برخورد کنید, مسکراتے ہوئے دوسروں سے ملو. پیوستے با ادب سخن بے گوید, ہمیشہ ادب سے بولو. بھلے آغا, ایسے آز انجا شما بے خانید آئیشے. بھلے آغا, بے بزرگتر از خود احترام بے گزارید, اپنے سے بڑوں کا احترام کیجے. از کسانی کے بے شما کمک می کنن تشکر کنید, جو کوئی بھی آپ کی مدد کرے ان کو کا شکریہ. ہاں, جو لوگ ہماری مدد کرتے ہیں ان کا شکریہ ادا کیجئے. برائے خود دوستان خوب انتخاب کنید, واز انسان ہائے بد دوری کنید. اپنے لیے اچھے دوستوں کو کا انتخاب کیجئے اور برے انسانوں سے دور رہیے. در فراگیری علم و دانش تلاش کنید, علم و دانش سیکھنے کی تلاش کریے. و دیگران را نیز بے فراگیری آن تشویق کنید, اور دوسروں کو بھی سیکھنے کی اس کے سیکھنے کی فراگیری آن اس کو سیکھنے کی رغبت دلائیے. زندگی خود را بے سے قسمت عبادت کار و تفریح تقسیم کنید, اپنی زندگی کو تین حصوں عبادت کام اور پکنک میں تقسیم کیجئے. آنچے را برائے خود نی پسندید, برائے دیگران نیز بے پسندید. جو کچھ بھی اپنے لیے پسند کیجئے دوسرے کرتے ہو بھی پسند کیجئے. جو کچھ بھی اپنے لیے پسند کرتے ہو دوسروں کے لیے بھی پسند کرو. پیش از غذا خوردن دستهای تان را بشویید و پس از آن مسواک بزنید. کھانا کھانے سے پہلے اپنے ہاتھوں کو دھوئیے اور اس کے بعد برش کیجئے. در نظافت خود و محل زندگی تان کوشش کنید. لباس اپنی صفائی اور جہاں رہتے ہو آپ رہتے ہو اور جہاں زندگی کرتے ہو اس جگہ اور اپنی جگہ کی صفائی میں کوشش کرو. کوشش کیجئے. لباس تمیز بے پوشید, صاف ستھرا لباس پہنی ہو. موئے سر تان را شانے کنید اور اپنے سر کے بال کو کنگھی کیجئے. ہمیشہ منظم باشید, ہمیشہ منظم رہیے. وہ سر وقت کارہائے تان را انجام دہید اور آن ٹائم اپنا کام انجام دیجئے. اپنے کاموں کو انجام دیجئے. از نعمت ہائے خدا بے خوبی استفادے کنید, خدا کی نعمتوں کو اچھی طرح استعمال کیجئے. ہمیشہ شکر گزار آن باشید ہمیشہ اس کے شکر گزار رہیے. نعمتوں کے شکر گزار رہیے. و از اسراف پرہیز کنید اور فضول خرچی سے بچیے. متوجہ شدید ہمیں دوستان؟ بھلے شاید دوستان رفتن, خیلی از دوستان رفتن. خود دوستان تا جب کافی ہے حتما متن رب خانید. وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. خوب دوستان خوب ان درس کا مطالعہ کنید, برائے امتحان ہم آماده باشید. درس ہاشم تمام شد. خدا نگہدار شما. خدا نگہدار.